بادشاہ، بادشاہ۔ اڄ تاں چاچا لکا کھڑے، کیوں بارش لکا کھڑے؟ چاچا جی، السلام علیکم۔ السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل راجن پور منڈا۔ آج آپ کو دوستوں کے ساتھ انجوائے کر رہے ہیں، دکھا رہے ہیں دوست وغیرہ کیسے بیٹھے ہوئے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ سیٹ ہو؟ سر مہربانی، انجوائے کرݨ بیٹھو سئیں بارش دے وچ۔ سئیں شاید سئیں میں نوکر، میں چاہ چاہندا پیا میں سنگو۔ ٻیا ٹھیک ہو؟ سیٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ ٹائٹ موجاں لئی پیو۔ انجوائے کریندے بیٹھو، ہاں؟ انجوائے ݙاڈھی؟ آئے ہاں۔ آخری دل ہے، ہاں؟ آخری ہے، ہاں؟ ٻیا ٹھیک ہوں، فٹ ہوں، بہترین، وی آئی پی۔ کم دا اللہ مالک ہے، اللہ پاک ݙیسے روزی۔ کہیں نہیں ݙتی حالی اللہ پاک۔ تساں ݙیو حال، روزی کمی بیٹھو کہ نا؟ ہاں، اس چاہ دا پیالہ تو نہیں بیٹھو، گڑکے دے بیٹھو، ہاں۔ جی، جی۔ ٻیا ارشاد۔ فٹ ودی۔ ݙے حال اڄ بارش دا کیویں ہے ماحول؟ آخری ہے ہاں بارش۔ کیویں؟ دل تاں آہدے نا بندہ ونڄ تے سوڑ وچ پیا رویجے۔ سوڑ وچ پیا رویجے۔ اچھا، اچھا، سوڑ وچ پیا رویجے، ہاں۔ واہ جی واہ۔ ٻیا ٹھیک ہوں۔ اے ملیر دے گھر؟ اے ہاں، ملیر دعوت کیتی پئے؟ جی وے جی۔ ملیر ٻیٹھا تاں آپ اتھیں چاہ دے پئے۔ ہاں، ملیر تے چاہ اڄ ٻئے کنوں پیندا پئے۔ اچھا، اچھا۔ اچھا، دیسی مرغیاں کھاویندے ہاں۔ دیسی مرغی۔ موسم ݙاڈھا ہے، ہاں۔ اڄ بارش آخری لسی تھیا کھڑے ہاں جھڑ۔ لسی تھیا کھڑے ہاں۔ تے ٻڈھڑا کٹھا کیوں تھیا آندے؟ ٻڈھڑا کٹھا کیوں تھیا؟ ہاں؟ ٻڈھڑا کھڑے۔ تے کیا تھی ڳئے اوئے؟ ہاں؟ جوان اتلے کیا تھی ڳئی؟ کھڑ ڳئے، سری ہتھ باڑ دے۔ دوستو، اے ݙیکھو بارش وغیرہ کیویں ہے، بارش پاݨی ہݨ ایاں کٹھا تھیندا پئے، اے ݙیکھو۔ چاچا ݙے حال، بارش اڄ ٹائٹ تھیندی کھڑی ہے۔ ماشاءاللہ دی رحمت ہے۔ ہاں، اللہ دی رحمت ہے، اے ݙیکھو جھڑ وغیرہ لسی تھیا کھڑے ہاں۔ اے ݙیکھو بارش ہی بارش، سردی ݙاڈھی پئے ڳئی ہے۔ چاچا سردی پئے ڳئی، ہاں؟ ہاں، سردی تو ہاں۔ چاچا سردی پئے ڳئی ہے، وݙی سردی پئے ڳئی ہے۔ چاچا ہݨ تاں بزرگ ہی گھر ونڄ چاچی کنے اتھاں کیا کرݨا ٻیٹھی۔ چاچا جی ݙے حال۔ آہا، آ جی، آ جی، آہا، بارشاں، بارشاں۔ اڄ تاں چاچا لکا کھڑے، کیوں بارش لکا کھڑے؟ چاچا جی، السلام علیکم۔ چاچا، ݙیو حال چاچا جی۔ دیکھ ڈال دے۔ دیکھ، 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 فٹ ہے، گرم ہے۔ اے ہاں۔ بارش مزہ چوی پئی ہے۔ سردی ہے۔ وݙی سردی ہے، ہاں۔ ݙاڈھی پئے ڳئی ہے۔ اے یوٹیوب تے کل سٹیسوں اساں۔ چاچی ݙیکھسے ولا ویڈیو۔ اے ہو، چلو ݙیکھ تاں گھنسے، اساں ݙکھاوسے چاچی کوں۔ آیا، ٹچ ختم تھی ڳئے۔ واہ جی واہ۔ آہا۔ اے خدا، اساں ویندے پیوں اپݨی دکان تے ہݨ۔ اے حال چاچا، اڄ تک پسا کھڑی، آہا۔ جی، ہے جی، آہا۔ اساں ہݨ ویندے پیوں اپݨا گھر، گھر کنوں نظر دفتر ویسوں۔ تہاکوں اپݨی دکان کیویں ماحول ہے اتھاں وی، تے کیا سودا ساݙا لکا وی تھیندا کائنا۔ تہاکوں ݙکھیندے پیوں اساں۔ تے اے اساں آزاد شہید روڈ تے اپݨی دکان دے اتے کھڑے سے۔ تہاکوں اے ماحول ہی ݙکھیندے پیوں۔ تیرے کو سودا سر پہنچ ڳئے۔ سر پہنچ ڳئے۔ سر پہنچ ڳئے بولا۔ روٹی آخری پکیندا کھڑیں، ہاں۔ ہاں۔ ناشتہ اتھاں کھل، ناشتہ۔ اڳ وی اتھاں ناشتہ تیار تھیندا پیا، ہاں۔ جی، جی۔ روٹی تے پاݨی بݨا ݙے۔ اے ٻدھا اساں ہکڑے دکان ہے ہوٹل دے اتے، راجشاہی روڈ دے اتے۔ تے اے جوسر مشین وغیرہ، اے بندہ اندر چا رکھیس۔ اے سامان ہے، ایݙوں چاچا اپݨا ایاں شام دی روٹی پکیندا کھڑے۔ تے اے بارش دے وچ، اے ݙیکھو۔ حال ݙیکھو، اے ݙیکھو۔ بارش دا ماحول ݙیکھو۔ دوستو، اڄ اساں تہاکوں ݙکھیندے پیوں چاچا روٹی پکیندا کھڑے، ایہا کافی کھاوݨ واسطے۔ تے ہوندی ایہا ݙیکھدے پیوں چاچا کیویں روٹی پکیندا کھڑے۔ تے حال دوست؟ سیٹ ودو؟ ہاں، ولاگ ہے۔ راجن پور منڈا۔ میرا ولاگ ہے سامنے، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ولا کمنٹ کرنی، ہاں۔ ہاں، ولاگ منڈا۔ ٹھیک۔ راجن پور منڈا وی کمنٹ کر چھوڑی ولا تے۔ راجن پور منڈا۔ اساں ٻدھا اپݨے پٹھان کنوں ایاں قہوہ پیندے پئے سے۔ ایویں نا قہوہ پٹھان، قہوہ پلیسیں نا؟ ہائے ہاں۔ اساں اتھاں ٻہہ تے اپݨا کلھا بارش دے وچ قہوہ پیندے پئے سے۔ تے اے ݙیکھو، اے بارش دا پاݨی، اے ݙیکھو، اے ڈھاندا پئے روڈ کوں تلے۔ اے ݙیکھو، سستا قہوہ، نہ گھٹ پیو، نہ کسے۔ انجوائے کرو، انجوائے۔ 20 روپے صرف قہوہ، 20 روپے۔ ایویں نا خان؟ 20 روپے، 20 روپے۔ ہاں، 20 روپے دا قہوہ ہے نا خان؟ یہ بڑا کپ 20 روپے ہے۔ یہ ویری گڈ، وے خان ہے، ویری گڈ۔ بارش دے وچ 20 روپے، ہاں؟ 20 روپے۔ 20 روپے۔ اڄ بارش دا موسم ہے، پیارا بڑا، انجوائے کرݨ دے جاڑن تے قہوہ پیویں، ایویں مزیدار قہوہ۔ ہائے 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 ہائے۔ گرم گرم گرم۔ گرم گرم قہوہ پیو بھائی۔ قسمت والا پیتا ہے۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے۔ گرم ہے قہوہ، ہاں؟ بڑا مزیدار ہے۔ ٻیا خان فٹ ہیں؟ الحمدللہ۔ طبیعت سیدھا ٹھیک ہے؟ اللہ کرم ہے۔ ٹائٹ لڳا پئی؟ شکر الحمدللہ، دعا ہی چاہیدی، رب دا احسان ہے۔ تساں ݙیو حال؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیدھا ٹھیک ہے؟ ݙے حال، فٹ پیا دی؟ بارش اچ تے کیویں مزہ آندا پئے؟ بالکل اچھا لگتا ہے۔ آئے ہاں، اچھا لگ۔ بیماری ختم ہوتا ہے۔ ہاں، بیماری تو ختم ہو رہا ہے نا۔ ہاں۔ بیماری ختم ہو رہا ہے خان۔ بیماری ختم ہو رہا ہے۔ بیماری ختم ہو رہا ہے۔ بس اللہ کا نظام ہے۔ اللہ کا نظام ہے، بارش بھی اللہ کا۔ السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل راجن پور منڈا۔ جیں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنے۔ تے اساں تہاکوں ݙکھیندے پیوں اڄ موسم۔ اے ݙیکھو موسم۔ اے ݙیکھو جوان ٻیٹھے۔ تے اے موسم ݙیکھو، تے بارش پڑ ڳئی اڄ اساں کنے، تے بارش چنڳی پڑدی ودی ہے تے پتلی پتلی پھنگار وغیرہ ہی آندی پئی ہے۔ او جوان چھوہر کھٹ تے ویندا پئے۔ تے اے چوک دے وچ ہݨ سناٹا تھی ڳئے۔ تے بارش پڑ رہی ہے۔ لوک شاپر وغیرہ گھندا ودے، ودے گاݙیاں دے شاپر گھندے ودن، اوݙے ݙیکھو۔ شاپر واسطے ہر کوئی اندا ویندا پئے۔ شاپر موسم دے وچ ہݨ چنڳا چلدے، شاپر ݙاڈھا چلدے۔ تے اساں آئیں آ تے ہݨ ݙیکھنے پیوں گاݙی بھری ویندن شاپریں دی۔ تے اساں اپݨے دوست کنے ویندے پیوں، تے اوندے نال گپ شپ مریسوں۔ تے پچھوں کہ کیویں حال احوال ہن۔ السلام علیکم گودا سئیں۔ ٹھیک ہو؟ فٹ ودو؟ ݙیو حال خدا، موسم تاں مری والا بݨ ڳیا، ہاں۔ بہترین بݨ ڳیا، ہاں۔ جی، جی۔ اے تیݙی جھڳی تریمتیں دا کائنا یار؟ اے ہاں، ٹشو لڳا پئے۔ پکی۔ یار، اچھا، اے تلے بانس والا، تپلاں والا، تپلاں توں ٹشو ہے؟ اچھا، انچ دا ٹشو ہے۔ اچھا۔ جی وے جی۔ ماشاءاللہ، پکا کم کیتی ٻیٹھی ہاں۔ ٹائٹ کیتی ٻیٹھی۔ جی وے جی۔ کیا سردی وغیرہ دا سݨا؟ سردی کائنی؟ اچھا، گرمی لڳی ٻیٹھی ہے۔ جی وے جی۔ لکار وغیرہ بھا کٹی ہاں۔ اے ہاں۔ الرجی تھیوݨ پئے ڳئی ہے۔ پکی الرجی تھیوݨ۔ جی وے جی۔ بابا، کیا کھمدا پئیں ذرا اتھے گرمی تھی ہے؟ اچھا، مچھی۔ ہائے، ہائے، ہائے۔ مچھی تاں خدا وݙی ٹائٹ ہے دریا دی۔ آیا۔ اچھا۔ اڑیں کھادی ہوئے خدا۔ آخری مچھی ہے۔ جی وے جی۔ خدا موسم تاں ایویں بݨ ڳئے، ݙاڈھا پیارا موسم بݨ ڳئے، ہاں۔ بارش تاں ایویں آخری تھیندی پئی، ہاں۔ اے حالی نہیں تھیندی۔ نظارہ ݙکھائی پئی، ہر کوئی اپݨا شاپر ماپر سارے مضبوط کر گھنو بھائی۔ جیندے چھپرے شپرے ہن، جیندے کوٹھے شوٹھے ترمدن، تے اوکے کر گھنو بھائی۔ اے ہاں۔ توں اپݨا چھپرا شپرا اوکے کیتی ٻیٹھی۔ اے ہاں۔ ٹھیک ہے جی۔ ہݨ باقی جتھے کہندے گاݙی بھری ویندے ہن شاپریں دی۔ ہاں۔ شاپر کے یک ہر بندہ یک دے شاپر ہتھ وچ پئی ودے۔ ٻیا ݙے حال۔ فٹ ودی۔ طبیعتاں سیتاں ٹھیک ہن؟ ٹائٹ موجن۔ یوٹیوب دے بارے کیا آکھسو سارے نال؟ یوٹیوب دے بارے یار سئیں جام پرویز صاحب کوں۔ اچھا۔ پر ٻڈھے کوں سئیں۔ اچھا۔ شیئر، ویڈیو انہاں دی شیئر کرو، انہاں دی ویڈیو ݙٹھی کرو سئیں۔ اچھا۔ لائک ݙتا کرو سئیں، چینل سبسکرائب کرو سئیں، بیل آئیکن دباؤ سئیں۔ جی، جی۔ سارے بندے، بندہ ہے، جوان ہے۔ جی۔ چنڳا چنڳا ویڈیو بݨیندے سئیں۔ اچھا۔ سپورٹ کرو سئیں۔ آیا۔ باقی کم سارے واسطے جاری، باقی جیڑھا ݙیندے میرے سارے واسطے۔ ہاں، اے تاں ہے۔ اے نصیب وچ چڑھݨ، اے اللہ دے کم ہن۔ اللہ دے کم ہن، اللہ دے کم ہن، اللہ تعالیٰ انہاں کوں ہاں۔ لائک کرن۔ اللہ انہاں کوں توفیق ݙیوے، اڳی تے ساکوں چاڑھ چھوڑن۔ توفیق ݙیوے تے ہدایت ݙیوے انہاں کوں۔ ہدایت ݙیوے، سارے ویڈیو پورا ݙیکھن۔ پورا ݙیکھن۔ ادھ ادھ نہ ݙیکھن۔ ادھ پیچھے نہ کرو، اللہ۔ ہاں۔ پورا ݙیکھن۔ ہاں، ݙیکھݨے تاں پورا ݙیکھݨے، نہ تاں ݙیکھݨے نہیں۔ اے فائدہ کیا ہے ݙیکھݨ دا؟ دوستو، اساں اڄ اپݨی دکان توں نکلدے پیوں تے اڄ شاپر وغیرہ تے بارش وغیرہ دا موسم بݨ ڳئے تے چوک دے وچ سناٹا چھایا ویندے۔ بارش سولی تھئی ہے تے ایویں آکھو سناٹا تھیوݨ پئے ڳئے۔ ہر کوئی اپݨا گھر بھڄݨ دھرکݨ پئے ڳئے، ریڑھیاں شیڑھیاں چڳن۔ کیویں خدا؟ ہاں۔ یار، توں کہیں نہیں ڳیا گھر ہݨ؟ آیا۔ بدل دا ݙاڈھا بڑا ہے۔ کراچی خدا اڄݨ تک بارش نہیں کھڑی ہے۔ ہاں، میں ہݨ سوتر نال رابطہ کیتی ویام۔ اوں آکھیا خدا پرنالے واہندے کھڑن، پرنالے۔ میں کہیا ساݙے ویڈیو دا بھیڄو چیک تے، بھئی کیویں پرنالے واہندے کھڑن۔ کیویں خدا؟ خدا سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیتاں ٹھیک ہن؟ ٹھیک، الحمدللہ۔ اللہ دی رحمت، دعا، ٹھیک ہے۔ احسان ہے، شکر الحمدللہ۔ تساں ݙیو حال، کݙݨ آئے ہو خدا کراچی کنوں؟ اے پرسوں آئے ہوں۔ پرسوں آئے ہو؟ جی ہاں۔ کوئی گفٹ شفٹ چائی ودو کہنا ساݙے واسطے؟ گفٹ ݙیسوں۔ ݙے چائی ودو؟ جی ہاں، جی۔ ماشاءاللہ، گفٹ ٹائٹ ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ اے ہاں۔ سݨا، سردیاں کراچی ہن کہنا سردیاں؟ کراچی سردیاں کہیں یار۔ اے ہاں۔ جی۔ ولا کݙݨ ویندا پئی؟ ویسوں، خالی 13 سو ہفتہ ہے، ولا ویسوں۔ ولا ساکوں نال کیتی جلسو جگہ نا؟ ہاں، سئیں، جلو۔ جلو نا؟ راستہ کہنا تھیسو ولا؟ نہ، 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 راستہ۔ بس سیٹ دے پیسے نہ ہن، کٹیسو ہک سیٹ۔ ہاں یار، بھری جو۔ بھری جلسے نا؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ توں گواہی وے؟ جی سئیں۔ گواہی نا؟ جی سئیں۔ ہاں۔ ݙیکھ گھن ولا، ݙیکھ گھن پکڑیسوں چا ولا۔ ہاں۔ نہ تے ولا عمر خان کوں سݙیسوں اساں ولا۔ السلام علیکم دوستو، میرا یوٹیوب چینل راجن پور منڈا۔ اڄ تہاکوں ݙکھیندے پیوں اساں اپݨے دوست وغیرہ، اساں ویندے پیوں دوستیں کنے۔ اے دوست وغیرہ ٻیٹھن۔ اے سوال سنگت کا، ٹھیک ٹھاک ہو، فٹ ہو؟ اے گودا ٻیٹھن، جوان گیماں کھیݙدے ٻیٹھن، اساں پچھدے پیوں گیمیں۔ السلام علیکم سنگت۔ کیا آئی وے؟ ݙے ہل گودا، گیماں شیماں میں سݨے کھیݙدا ودیں۔ اے ہاں۔ تساں سئیں، تساں گیماں کھیݙدے پیو؟ جی وے جی۔ تیرے پیو کوں آکھسوں۔ گیم وچ ہݨ ہک ݙسو، چوکھے پیسے وغیرہ کڈھی ودے۔ پیسے ݙیندے پیوں ہݨ گیم وچ۔ اے ہاں، پیسے ݙیندے پیو۔ جی وے جی۔ تیرے پیو کوں اساں ݙکھلیسوں تے پتہ لڳسے۔ گیم دا ناں تاں ݙسو یار۔ ویٹرا۔ BM9۔ آئی فرینڈ مرغی۔ بھائی تساں ݙسو یار۔ W game کھیݙدے رہندوں، چکن والی۔ چکن والی گیم۔ او جیڑھی ککڑ والی ہوندی ہے۔ بگی ککڑ۔ بگی ککڑ والی، ہاں۔ گودا وݙی ٹھائی پئی ہے بگی ککڑ، ہاں۔ چوکھے پیسے کڈھوئی ٻیٹھو گودا گیم وچوں۔ اے ہاں، 10,000 روپیہ۔ جی جی۔ توں یار کیوں نہیں کھیݙدا یار؟ میں غریب بندہ ہوں۔ اے ہاں، توں غریب بندہ ہے۔ اے ہاں، اے امیر بندہ ہے۔ یہ امیر بندہ ہے، ہم کو فرصت نہیں ہے۔ 10,000 روپے کڈھے سے۔ اے ہاں، 100 روپے نال 10,000 روپیہ۔ نہ کر یار۔ یار، ساکوں تاں ݙسو طریقہ کیویں کھیݙیندے، اوہ طریقہ کار ساکوں ݙسو۔ پلیئر صاحب، ساکوں طریقہ وغیرہ ݙسیسو یا کائنا؟ اے ہاں۔ ٻیا۔ بس دا راؤنڈ لاؤ، بس گھدی ہے میں نویں۔ او یار، کیݙے ڳیا؟ حسین کیݙے ڳیا؟ اچھا، ݙے ݙے حال دا۔ اڄ سوہݨا رکشہ مکشہ کائنی چلایا، کیا مسئلہ ہے؟ آیا گھنے ہو؟ جی او جی۔ ݙیسیں حال ٻیا۔ موبائل شوبائل کتھائیں؟ توں ہی نہ انہوں آکھ کیا نہیں، میرے کوں ڈاؤن لوڈ کر ݙیو، گیماں شیماں کھیݙاں۔ کیوں یار، غریب بندہ کیوں ہے؟ یار، 100 روپیہ پوا، 10,000 روپیہ گاݙی یار۔ پتہ نہیں لڳدا۔ اݨ پڑھ ہے یار۔ اݨ پڑھ۔ ساݙی اپیل ہے، ساکوں استاد ݙتا ونڄے۔ ساکوں پڑھاوے استاد۔ اچھا، پڑھاوے۔ یار، او گھر تاں آوے بندہ، ہوں کوں آکھو پڑھیسے تہاکوں سکول۔ اݨ پڑھ انہاں ݙو ترے کنالاں پڑھا چھوڑن تک۔ اچھا، اوہی اݨ پڑھ ہے۔ پارٹنر ہی گھر دا، اوہی اݨ پڑھ ہے۔ یار، اے ݙیکھو گودا، اے گیم ݙیکھ، کڈھیندے ٻیٹھن پیسے۔ پیسے کڈھیندے۔ پیسے کڈھیندے پن گیم دے گودا۔ ݙو پلیئر ٻیٹھن، گیم دے پیسے کڈھیندے پن۔ ٻیا توں خیر؟ ہٹ ودیں۔ طبیعت سیدھا ٹھیک ہے؟ سݨا، کیا ہے یار، پیسے شیسے کیویں کڈھیندے پیو؟ کیا، کیویں سسٹم ہے، طریقہ کار؟ جی، جاز کیش نال کھیݙی ویندے، ایزی پیسے نال کھیݙی ویندے۔ اے ہاں۔ جے پیسے ہی آ، جاز پیسے سٹو، ایزی پیسے سٹو، بینک سٹو، جتھے کڈھو۔ او پاوݨے ہن، پاوݨے ہن۔ جتھے سٹواؤ نا، ہوں پاسے نکل سڳدے ہن۔ پیسے نکل سڳدے ہن، پیسے۔ اچھا۔ واہ سئیں واہ۔ اساں ہݨ اکاؤنٹ بݨوایا تے سب 100 روپے ݙتے۔ جی، 100 روپے تیکوں ݙتے نے؟ تیری خیر ہوئے۔ ڈبل پیسے ݙتے۔ اللہ کیتی پین کنے، وادے متاں کم کار نہ لڳنے، 150 روپے خرچی پاݨی دے ݙے ݙے۔ اے ہاں۔ جی وے جی۔ دا مدثر۔ ہٹ ودیں۔ توں مدثر ہیں؟ اے مبشر ہے؟ اے ہاں۔ ٻیا ݙے حال۔ آ ونڄو ایݙے، آ ونڄو، ولاگ بݨاؤں کٹھے۔ آ ولاگ بݨاؤں کٹھے۔ آ تاں سہی۔ اے گودا ودن، پنڈدے ودن۔ اے اساں اپݨے اݙے تے کھڑوں تھے۔ ݙے حال گودا، اڄ سلیں ملیں کائنی آیا، کیا مسئلہ ہے؟ اݙا مٹھا کیتی پئے گودا۔ مال وکدا کائنی۔ اے ہاں۔ کل ٹرک ہک لتھا تھا، او کتھاں لتھے؟ اے ہاں۔ بول دے، او یار۔ او یار، ایݙی ڈٹھا ہے ٹرالا۔ اے ہاں۔ جی وے جی۔ اساں اپݨی دکان۔ ساݙی پہلی کوں بعد ہم سے بس دی گاݙی۔ ہاں۔ بس دی، بس دی۔ اساں ہݨ اپݨی دکان تے ویندے پیوں، گودا ݙیکھو، اساں دکان اپݨی ݙکھیندے پیوں۔ جوان موٹر سائیکل سٹارٹ کیتی پئے۔ اے ساݙے راجن پور شہر دے ہک چوک ہے، زاہد شہید چوک ہے، پل دے اُتے۔ سوہݨیا، کیݙے ویندے پیو؟ اے گھر ویندے پیو؟ تھک پیو یار دکان تے ٻہہ ٻہہ تے۔ اے ہاں۔ واہ جی، بس تہاݙی مرضی ہے، گودا ونڄو۔ اساں تہاکوں روک تاں نہیں سڳدے۔ تھوڑا اڄ بارش دا آہدن موڈ بݨیا ودے، سچ ہے؟ اے ہاں، بارش امسے۔ گودا اے بدل شدل ݙیکھو، بارش وغیرہ بݨی ودی ہے۔ اڄ ݙوجھے ݙینہوار ہے، بدل بݨیا ودے ساݙے راجن پور شہر دے وچ۔ تے تہاکوں بدل شدل ݙکھیندے پیوں، ݙیکھو رونق۔ تے اے ساݙی دکان ہے۔ فٹ کھڑی؟ ٹائٹ ہئیں؟ اے گودا صاحب دی دکان تے تک مارکیٹ وغیرہ تہاکوں ݙکھیندے پیوں۔ اور ݙیکھو سامݨے جوان لکا ٻیٹھے۔ اور ݙیکھو سردی کنوں لکا ٻیٹھے۔ او اے ݙیکھے سردی کنوں لکا ٻیٹھے۔ بھلا کیݙے کھڑا ݙتی یار؟ یار، چھوہر پڄاوݨ نہیں ویندا۔ پڄاوݨ نہیں ویندا، کیوں؟ کیݙے ویسیں گھر؟ اے ہن تاں عمر ہوݨی ݙی نہیں۔ آیا، توں اوݙے کیا کرݨ ویسیں؟ توں اوݙے کیا کرݨ ویسیں؟ لائن پولیس والے پاسے۔ اچھا، ݙی ویندی۔ جی، جی۔ یار، پڄاوا یار، کیا مسئلہ ہے تیکوں یار؟ پڄاوے یار جوان کوں۔ ہاں۔ انگڑا، پڄاوا یار جوان کوں۔ او ہی والے چودھری والے اݙے تے کھڑے ہوسنی۔ کتھاں ویندا پئی؟ ابے چاوݨ ویندا پئی۔ جی وے جی۔ اے، ای ونڄی پیا، ایݙوں، ای ونڄی پیا، پروں کھڑے ہوسنی۔ میں تیکوں رستہ ݙسیندا پیا یار، ناراض کیوں تھیندی؟ ناراض نہ تھیا کر، نہ اتھیں روڈ تے ننگا کر ݙے ولا وجہ سوں ہی۔ بٹا چھڈݨ ݙے، پولیس والے ݙے گھنسنی ولا۔ روک نہ ݙے کو۔ اے، کیݙے ویندا پئی؟ ورتے دا؟ دوستو، پکوڑے سموسے سردیاں دے وچ ٻہوں چلدے پن، تو ہوں جوان بݨا رکھن تے اساں ہک پکوڑا کھاندے پیوں۔ چیک کریں نے پکوڑا۔ ݙیکھو دوستو، بارش وغیرہ آ ڳئی ہے، راجن پور دے وچ چپلاں وغیرہ گلیاں تھیندیاں پن۔ اے ݙیکھو، مارکیٹ وغیرہ بند تھی ڳئی ہے۔ اگر تک اپݨی مارکیٹ دی خبر راجن پور دی، او بند تھی ڳئی ہے۔ ݙیکھو، تے بارش شروع تھی ڳئی ہے، ماشاءاللہ۔ اللہ دی رحمت وسدی کھڑی ہے خدا، اللہ دی رحمت وسدی کھڑی ہے۔ اللہ سیاں خیر دی بارش کری، رحمت ہووے اللہ دی، خیر ہووے۔ تے اݙے شݙے بند کر ڳن تے ہوا گھلی کھڑی ہے تیز۔